المؤسسة. السيد بولقرينات شعيب رئيس. La valeur du travail، قيمة العمل، قيمة العمل. استحدثت هذه الوكالة الافتراضية بالجامعة حتى تسهل على الطلبة الولوج إلى الأرضية، وخاصة في إطار رقمنة طلب العمل. La plateforme تاعهم وسيط anam.dz اللي تقدر تطلب بها offre d'emploi online، العود باه تنقل تروح حتى الوكالة، تقدر بال site تاعهم تدخل وتنسكري فيه، دير طلب عمل.